اچھا آدمی ہے، بڑا اس نا برکت والا۔ اے حساب کتاب ہے اس نا تے بڑی پہنچی ہوئی سرکار ہے۔ کل بڑے بڑے قیمتی راڈ ماشاءاللہ رکھے نے، تمبو جناب انہاں بڑا اپنا دیسی سٹائل نال بنایا۔ جی۔ اور خیر، بڑی جی مچھی ہے، آ گئی، آ گیا، او ہو ہو ہو۔ ویری ساری، پٹیا پار تے نکلیا چوہا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ وی جناب شکاریاں نال، لیکن اج دوسرے پوائنٹ توں جناب آئے ہاں۔ تے اک دو شکاری صرف تکے تھے۔ تے انہاں نال ملاقات کرساں۔ سنیا کہ بڑے دوروں آئے، سیالکوٹوں آئے، تے دیکھو کیسا شوق ہے انہاں کی، کیسا شوق نا جذبہ۔ راتاں نے آئے ہوئے میرے ساتھ، پچھیا کہ مڑ نکیاں کولوں تو آئے ہوئے نے۔ تے انہاں نال گپ شپ وی لاساں کہ سیالکوٹوں آئے نا سکوٹرے پر، نکا جیا اک تمبو انہاں لایا آ، اتھے ہی کھانا پینا کیتا نے، ساری رات جان تلی پر رکھی گئے۔ تکو رات نا اندھیرا، کوئی وجہ ہو سکنی ہے، کوئی وجہ اللہ معافی دے، لوک ساڑے چنگے نے، انشاءاللہ کوئی ڈسٹرب نہیں کرنے، کوئی ٹھاکنے نہیں۔ تے لہذا جناب اجا نا ولاگ وی جناب ڈیم نے کنارے شکاریاں نا گپ ٹھپ ہے۔ تے کوشش کرساں، لیکن اج شکاری بہت گھٹ نے، کیونکہ اج ہفتہ ہے، ہفتے آلے دن کونی ہونے، اتوارے ہونے نے۔ البتہ اے دو بندے دیکھے نا اساں، انہاں نال جناب گپ شپ لاساں۔ آؤ پھر چلنے آں، انہاں نال گپ وی لانے آں، باقی تساں کی اس نا ڈیم نا ویو کرانے آں۔ لو جی جناب، منگلا ڈیم نی اپڈیٹ اج پھر شروع ہو گیا۔ شکاری مایوس ہوئی کے لے جلے۔ اس پوائنٹ پر جڑے شکاری نے، اے مایوس ہوئی گئے تے جلے نے۔ آنے کوڑی مچھی پوڑی تے نہ کوئی شکار لگا۔ تے پار ہے نا، تکنے آں کوئی میکی سکوٹر والا کوئی لبھے تے پار جانے آں، او پار۔ تے باقی ڈیم نی میرے حساب چ بالکل اوہی پوزیشن ہے، کوئی پانی نہ لتھا نہ ڈھلیا، اوہی پوزیشن بالکل پرانی، دیکھ سکنے ہو۔ جناب دیکھ سکنے ہو جی، اوہی پوزیشن ہے منگلا ڈیم نی۔ تے جناب کھاڑک تے یہ ڈیک۔ اتھوں جناب سٹارٹ کرنے آں کیتا، ہن جلنے آں جی استاد پھکی ہوراں کول۔ اج انہاں کول وی جناب گپاں شپاں لاساں انہاں نال، تے انہاں نی جناب کوئی سنساں، کوئی اپنی سناساں۔ تے باقی جناب دیکھ لو کھاڑک نی پوزیشن، کھاڑک نا ویو، اے نکے نا ویو۔ تے لہذا ہن چلے آں ادھر۔ تے پھر جناب کو سٹارٹ کرنے آں، دیکھنے آں اگر کوئی سکوٹر والا لبھی گیا تے انہاں پار ماچھیاں کول جلساں، اتھے ول ہے کم۔ اتھے شکاری کوئی آئے ہوئے نے۔ تے اتھے جاساں۔ تے اتھے نی ویڈیو بناساں۔ آؤ پھر چلنے آں، باقی جیڑی صورت حال ہے، آؤ تکو اگلی ویڈیو چ۔ یہ شکاری آئے ہوئے نے ماشاءاللہ۔ اے جناب ماشاءاللہ جی کلکوٹھا گراں، تے کلکوٹھے گراں وچ کئی گھر ایسے نے جنہاں وچ پانی آیا، ٹھیک ہے جی، بہت خطرہ موجود ہے۔ تے پانی جناب جوں کہ توں ہی کھلتے آ۔ اج دوسرا ایک ہور پوائنٹ ہے، اتھوں بنانے آں۔ اگے جناب تساں کی اس پوائنٹ پروں بنائی کے دسنے ساں۔ اج او بڑے دور پھری کے آیا میں جناب، سکوٹر پر ایک بندے کی آخیا تے اس لفٹ دتی ہے۔ تے جناب اے بڑا اچھا پوائنٹ ہے، اے پوائنٹ وی بڑا اچھا، مچھی اتھے لگنی ہے، اتھے ہمیشہ شکاری اچھنے رہے نے، مچھی مطلب ہے پونے رہے نے۔ تے دیکھو جی ہن کھاڑک نا نظارہ تکو، اس تو مختلف ہے، ڈفرنٹ ہے۔ باقی اے جناب ساڑا گراں، ساڑا گراں ذرا توجہ نال غور نال سنو، تکو نکا گراں جی۔ ہاں جی بھائی جی، اے تے تکو لگی ہے مچھی؟ تے انہاں کی کونی لگی، کونی لگی تساں کی وی؟ آئے کتھوں ہو؟ ہیں؟ نیو سٹی اے سیکٹر۔ نیو سٹی اے سیکٹر تو آئے تے ماشاءاللہ پوڑو مچھی جناب، ساڑا اپنا علاقہ ہے، تے سمجھو کہ تہاڈا علاقہ، کوئی بندہ تہانوں تکلیف نہیں دینے گا۔ شکار کرو بڑے آرام نال، سکون نال۔ تے مچھی نہیں لگی؟ اے دو ترے جناب نکے وی آئے۔ تساں مچھی پونا آئے ہو؟ جی۔ لگی ہے؟ کچھ نہیں۔ اوہو، ادھر تکنا دھیان کرنے نال رہنا، ادھر ڈوب نہ جائے، نہایا نہ۔ پانی گندا۔ پانی گندا کنا؟ گندا کنا، کیا نام ہے؟ ادھر ٹویا جی، اوئے، ٹویا، اوئے، بچ، اوئے، مارو، چھال نہ ماری، او بھائی، ادھر تک، اوئے۔ او کے حال ای دوستا؟ تے موٹیا گوشتا، توں کدوں آیا؟ میں نیو سٹی۔ اتھے کھلنا۔ نیو سٹی آیا جانا جی، میں بڑے دوروں آیا، توں نیو سٹی آیا تے میں بہت پرانی سٹی چوں آیا، تساں نے ویڈیو بنانے واسطے۔ تے اب توں نسنا بھی ہے۔ وہ مڑے کوئی شکاری نا؟ آہو، شکاری بیٹھے۔ تے نیو سٹی کوئی لگا؟ کوئی نہیں، اجے ویلے بیٹھے۔ ویلے بیٹھے تے اللہ کرسی لگسی۔ تے ذرا دھیان کرو، اے دندے نے، دندیاں تو بچو۔ زندگی وچ تے بندہ کری کنا، مچھی پوڑی کنا، لیکن اے ڈبی گیا تے کم خراب۔ اللہ معافی دے، اللہ محفوظ رکھے تساں، ٹھیک ہے؟ دعاواں یاد رکھیا۔ تے میرا چینل ہے لائف ان کشمیر، تکیا ہے؟ ہیلو، لائف ان کشمیر 77، اے تکنا تساں۔ فوٹو ماڑی ہے جی۔ السلام علیکم جناب، کیا حال ہے محترم؟ لو جی، شکاری آئے تے چھوٹا جہا تمبو لایا، ماشاءاللہ جی۔ کتھوں آئے ہو؟ ماشاءاللہ، ویلکم کرنے آں جناب، تساں ساڑے مہمان ہو، تے ویلکم وی کرنے آں تے دعا وی کرنے آں کہ مچھی لگے، تے تساں ہمیشہ ہمیشہ واسطے یاد رکھو، بھائی میرپور آئے ساں، اے لوکاں نال ملاقات ہوئی، انہاں جناب اچھا سلوک کیتا جناب، اے تاں کوئی انہاں ڈوریاں لائیاں۔ تے نکا جیا تمبو لایا نے، واہ جی واہ، دیسی تمبو ہے جی۔ کوئی پوڑی ہے؟ ہاں۔ کیڑی؟ چھوٹے چھوٹے نے ایڈے۔ اے ٹھپے یا کیڑے؟ اے اپنا موریاں۔ موریاں پوڑیاں نے جی، نکیاں نکیاں، تو دسنے نہیں اس نی وجہ کہ او پانیاں وچ ہے۔ ہاں۔ تے فیر او بظاہر مچھی تڑفنی ہے تے اسی تکلیف ہونی ہے، یہ گل ہے؟ ہاں، بالکل۔ کیلے آئے سو؟ اساں آئے سی جی کل۔ کل اتھے نے، اتھے ہی ہو؟ اتھے۔ کلے نے، اوئے ہوئے، بڑی محنت کرنے ہو یار، بڑا مزہ شکار نا، کیا بات ہے، کیسا شوق ہے شکارے نا، کہ اتنی محنت نال مطلب تساں شکار کرنے ہو، اتنی محنت اتھے آئے ہو، تے دعا میں کرنا کہ اللہ کرے تساں کی مچھی لگے۔ آمین۔ انہاں بھائی ہوراں نا تھوڑا انٹرویو گھننے آں جی۔ ہاں جی بھائی صاحب، تمبو چھپے ہوئے تکو جی۔ ذرا باہر، ذرا تہاڈے نال بھی جناب مکنے آں، کوئی گل شل کرنے آں۔ السلام علیکم محترم۔ وعلیکم السلام۔ ادھر تکو جی، ادھر تکو جناب۔ اور سناؤ، خیر ہے؟ اللہ کا شکر، ٹھیک ٹھاک۔ بڑے بڑے قیمتی راڈ ماہر رکھے نے، تمبو جناب انہاں بڑا اپنا دیسی سٹائل نال بنایا۔ جی ہاں۔ اور خیر ہے؟ اللہ کا کرم۔ کہ خوراک لانے بنانا گئے ہو؟ آٹا۔ آٹا بنا گئے نے مچھی واسطے، اللہ کرے مچھی لگے ہی لگے۔ تے ساڑی دعا جی، ایڈے دوروں آئے سیالکوٹوں، ماشاءاللہ جی، سیالکوٹوں کلے نے آئے ہوئے ہیں جی۔ جی۔ سب کچھ نال، کھان پین، روٹی، کانجی نال۔ تے بڑی ہمت تے بڑا شوق ہے، کیسا شوق ہے جی۔ سکوٹر پر آئے، اپنی جان تلی پر رکھی گئے۔ تے بڑی گل ہے جناب، بہت ہی مہربانی۔ کوئی جناب ساڑے لائق خدمت، کوئی تکلیف، کوئی بندہ اتھا کوئی ٹھاکنا، کوئی اس طرح کی وجہ کونی؟ نہیں، نہیں جی۔ اوکے رپورٹ ہے؟ اوکے۔ کوئی بات نہیں، ساڑے مہمان ہو جناب۔ تے کوئی مسئلہ ہویا تاں جناب اساں حاضر ہاں۔ کوئی مسئلہ نہیں تھا، کوئی عوام نہیں توں کوئی ٹھاکنا، کوئی مقامی لوگ نہیں تنگ کرنے، اتھوں تعاون کرنے، کوئی بات نہیں۔ لوگ قدر کرنے، لوگوں پتہ ایڈے ایڈے دوروں شکاری آئے نے، تے کوئی ڈسٹرب نہ کرنے، اے آبادیاں نیڑے والیاں، یہ گل ہے نا؟ جی گل ہے۔ تے کوئی جناب ٹینشن نہیں، کوئی پریشانی نہیں، آرام نال پوڑو، اپنی مرضی نال جلے پوڑی رہو، رجی رہو، لے جائے، ٹھیک ہے؟ جی، جی۔ اوکے جی۔ ہاں جی جناب، سیالکوٹوں آئے ہو؟ جی، جی، سر۔ ماشاءاللہ، زندہ باد۔ کیڑے سیالکوٹ، کیڑا کوئی شہر ہے، کوئی گراں ہے، کوئی چک ہے، کیا ہے؟ چک سیداں۔ چک سیداں؟ ہاں جی۔ سیالکوٹوں باہر ہے کدھر ہے؟ ہاں جی، سیالکوٹ باہر ہے۔ ماشاءاللہ جی، ویلکم کرنے ہاں تساں کی سیالکوٹ۔ ماشاءاللہ، ساڑے اتھے گراں چ بھی کافی کوئی بندے، مطلب، رہنے اتھے۔ ساڑے مولوی صاحب بھی جڑے نے، او بھی سیالکوٹ اتھوں پڑھے لکھے آئے، انہاں کو بندے مہمان اچھنے سیالکوٹ۔ اے اہل سیالکوٹ بہت اچھے لوگ، بڑے پیار محبت کرنے والے لوگ، تے ویری ویری گریٹ لوگ۔ تے جناب، ساڑی جناب دعا تساں نال کہ تساں مچھی زیادہ سے زیادہ پوڑی کے کھڑو گھر، کیونکہ عزت ٹھیر ہے تساں نی۔ اگر مچھی پوڑی کے نہ کھڑے ہو تے گھروں جتیاں پیسن تساں کی۔ جی ہاں۔ لہذا اساں دعا کرنے آں اللہ تعالیٰ تساں کی جتیاں تو بچائے۔ لو جی، چال ہو گیا۔ دیکھو جی، ساڑا قدم مبارک جناب، اساں بڑے پہنچے ہوئے ہاں، بلکہ ساڑے بڑے کھلے کھلے پہنچے نا۔ آنے میں چال ہوئی ہے تو کوئی اللہ خیر کرے، کوئی اچھی جی مچھی ہوئے، بڑی جی مچھی ہوئے۔ آ گئی، آ گیا، اوہو ہو ہو۔ ویری ساری پٹیا پہاڑ تے نکلیا چوہا۔ اے جناب، جدوں وی پہاڑ پٹنا تاں چوہا ہی نکلنا۔ او ہو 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 ہو۔ بچ کے، بچ کے، بچ کے۔ پر پھر وی ٹھیک ہے، انہاں واسطے ٹھیک ہے۔ پٹیا پہاڑ تے نکلیا چوہا، ہمیشہ واسطے اساں میں پہاڑ پٹنا تے چوہا نکلنا، بالا چلو، کوئی نہ کوئی تاں ہے نا۔ اے کوئی نہ کوئی تاں جناب ساڑا ایسا قدم مبارک ہویا تاں تکے پتہ لگا ہے۔ اے ہور وی ہن، دسو ہلا۔ آ ہا ہا ہا، اے چھوٹیاں چھوٹیاں مچھیاں لگنیاں، انہاں کوئی حل کرو جناب، کوئی ڈنگوئے لاؤ۔ اے مائے، اسی کیا آخنے، کیڑی ہے؟ اے موری۔ موری ہے جی۔ اے چھوٹے چھوٹے دانا۔ تے بہرحال چلو انہاں واسطے وی ٹھیک ہے، کافی ہے۔ عزت ٹھیک رہسی، اس نا مطلب ہے گھر جا کے عزت ٹھیک رہسی نا۔ اے سنگاڑا، اے موری ہے، یہ ہے۔ موری۔ گھر خوش ہوئی جاسن گھر آلے۔ اے انہاں نال نہیں خوش ہونے۔ انہاں نال نہیں خوش ہونے، دعا کرنے آں، انشاءاللہ دعا کرنے آں جی۔ لو جی جناب، ویڈیو بنا، ولاگ بنا تے جناب استاد پکی نی ویڈیو نہ بنے۔ اے تو ہوئی نہیں سکنا جناب، اس نال تو ضرور ٹچ دینے ہیں۔ ماشاءاللہ اچھا آدمی ہے، بڑا اس نال برکت والا۔ اے حساب کتاب ہے اس نال تے بڑی پہنچی ہوئی سرکار ہے۔ کل سنیا کدھر جائی رہیا تے کل جناب ناگا ہی ہوسی سمجھو، اس نی طرفوں تے اساں تو بنانی ہے ویڈیو مقامی، لیکن اے کل کدھر جائی رہیا، جائی رہیا جناب کدھر؟ جی ہاں جی، کل جا رہے ہیں۔ چلو ٹھیک ہو گیا جناب، اللہ تعالیٰ خیر کرے تے اگلے دن مڑی کے اچھو تے پھر جناب تہاڈی میری ملاقات ہوسی۔ جا رہے ہیں جی کل دربار عالیہ ڈمکول شریف۔ ٹھیک ہو گیا جناب، بہت اچھا، بہت اچھا۔ جا رہے جی کسے سفر پر، تے اللہ خیر کرے تے جناب مڑی واپس اچھو، تے معاملہ جناب پھر تم شروع کرساں، ٹھیک ہے جی۔